السلام عليكم. بصراحة اليوم قررت أن أحدثكم في الموضوع التالي الذي يهم مجموعة من الإشكاليات أو الإشكالات المعاصرة في العالم الحديث، والتي تخص الصراحة ما عندي ما نقول لكم اليوم، ما لقيت ما نقول. سيروا تقودوا، تصبحوا على خير في موعد لاحق. ما تنساوش وبه وجب أخباركم وتقودوا.